ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت تمہیں قاضی احمد میں خبر ڈیندا ہوں قاضی احمد لگ گوٹ ڈھولڻ ملاح جے رھواسي عورت مسمات شبيران مسمات ضميران ملاح پنھنجي معصوم ٻارڙن سان کرے پریس کلب چونک اگیا مین روڈ تے پنھنجي برادری جي ماڻھن پارا زمین جي قبضے کرن ۽ ظلمن خلاف احتجاج کندے پاڻ کي باهه ڏئي سارن جي کوشش کئي کين شهرن بچائي ورتو ان موقع تي مسمات ضميران ملاح ۽ ٻين ميڊيا سان ڳالهائيندي چيو تالا نو ملاح ساجن ملاح علي گور ملاح ۽ مصطفيٰ ملاح اسان جي 6 ايڪڙ تي قبضو ڪري هٿيار بند ٿي ڪري ويهي رهيا آهن ۽ اسان جي گھرن تي حملو ڪري صاحب ملاح کي زخمي ڪري فرار ٿي ويا آهن هنن چيو ته جوابدارن پوليس کي ڳري رشوت ڏئي ڪري اسان جي ٻن مردن بخشل ۽ پير بخش ملاح کي گرفتار ڪرايو آهي جيڪي بدل آهن هنن چيو ته زمين به اسان جي آهي ۽ ظلم به اسان سان ڪيو پيو وڃي پوليس ڪجهه ڪرڻ لاءِ تيار ناهي اسان وزير اعليٰ سنڌ آءِ جي سنڌ ۽ ٻين وس وارن کي اپيل ڪيون ٿا ته خدارا اسان جي مدد ڪئي وڃي زمين تي قبضو خالي ڪرائي ڏنو وڃي ۽ جوابدارن کي گرفتار ڪري انصاف ڪيو وڃي مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com